بسم الله، الحمد لله، الصلاة والسلام على رسول الله، اللهم صل على محمد وسلم. بلوغ المرام من أدلة الأحكام جلين أي بلوغ المرام كتاب الجهاد، كتاب جهاد كيس جر جتشورا بابا. باب الجزية. باب الجزية جتشور والجزية، الجزية والهدنة. إسا كيس جر قيانا دا قيا قراني صدفة جيني شنفة بركم تكاف إبا فري في أفرتمي أفرفا هجرة كينيا مقالا نيروبي مسجد أورمو كيست درسي ديمتو اتريا لا جنة. إن في ذلك لعبرة لمن كان له قلب أو ألقى السمع وهو شهيد. علمي أكسب برة. نعم، باب هذا باب كن باب جد كن بل جبرة دبن والهدنات. أما اللي أرارة دبن ناجي ربي جبرة ور كافر الراقورة ربي نواتاز أبو صدان تلفن كنت افتنين نتقبر مدي سلا جبرة الراقورة بجبرة زلا انقلب الموازين. جبرة كافر الراق شريعة قورة لاجد دكانة تنتيو بانتو جبرة كنتو مالي جاني سيچوفن وانا جابي. إسلامني مال دلقا بيتني زكاة باسا مالي جبرة مباس. إسلامني زكاة قبيني كان كيرا زكاني ركني أركان إسلام كيسا كمفا صدفة. إيه كان أخو نتي ربي نرى نتي لامني جنان دين إسارة نرى كاي ربي جبرة قورتو جي ور إسلاما أرار اللي كافرة أرارمو أرار اللي نجر. عن عبد الرحمن بن عوف رضي الله عنه. عبد الرحمن بن عوف الراسية ربي سرها جالته أن النبي اللهم صل على محمد وسلم أن النبي كما ربي أخذها جبرة نفوري يعني اتبانا الجزية جبرة نفوري رسولي من مجوس حجرة مجوسا ور حجر جتشو ور إفنيني ربي خيريتي دكنيني ربي شري ور جب ور إبدا كبر جتشو ور سئر اللي جبرة فوري رسولي سلا مسكين ما تنجرت أما بإيمان أبن مالي كافر كون إيسا تايك أمريكا كندا بيجا هوندا أستراليا جبر إسلام هيرك إسلام رفني بيسك يعني أما نوتي نقبرني نقبرسيسني وان فعلا تاتي ونوديني رافقان. نعم، رواه البخاري وتاسس ور خيري فيه وله طريق في الموطأ. أما اللي موطأ مالك كيس النجراج فيها انقطاع إننا تجرى. وعن عاصم بن عمر عن أنس وعن عثمان بن أبي سليمان رضي الله عنه رب سرها جالته أن النبي اللهم صل على محمد وسلم. نعم، أن النبي كما ربي بعث خالد بن وليد خالد بن وليد سيف الله المسلول خالد بن وليد ارجع إلى أكيدر نمشي أكيدر جام غرس غرسا دومة الجندل دومة الجندل مقالة أكيدر كونه زيرا مقالة دومة الجندل يجي فأخذوه إذا كبني في دنوان أجايبا لا تيستي مقالة مقدو لاتتي موتوش مسن كبدي في فأخذوه إذا كبني جي فأتوا به إذا كفن mootummaa tokko harka duubatti deebistee hiitee biyya islaamaa fi xayyaara keessa buufte isuma qabanii fidanii jedhu. Fahaqana damahu rasuulli dhiiga isaanii tisse dhiiga tisse ajjeesuu dhiise jechuudha. Maal jedhee isa tissee jedhe. Wasaalahu isa gaafate alal jizyati wasaala isaan araarame jechuun gibira irratti nagabbartaa kaafira hoo qabdee inni si gabbara jee gadhiistee si gibira si hirre gaaf inni nu dadhabee gibira fadi daanuu itti kaasta jechuudha. Ilaa miskiinummaa sin miskiinummi jennee xinnumaa jiru guyyaa tokkichaan gaala hagamii argataa ture namni gaala 13 ka gaala 100 fa'a argatee jiraami. Amma kaafirri nu sitti dhufu eessaa fuutee siin jedha akkoonti kun eessaa si dhufu achumas si saaman. Bee rakkoo nuti keessa jiru yoo ija fagootiin laallee hidhaa ajaa'ibaa keessa jirra. Naam. Wasalahahu isa waliin araaramee jedhe. Alal jizyati gibira irratti. رواه أبو داود. أبو داود تدرس. وعن معاذ بن جبل. معاذ بن جبل الراس وديس ربي سر جالت ربي سر جالت. قال نجد بعثني النبي. اللهم صل على محمد وسلم. بعثني النبي ارجما ربيني ارجنا ارج إلى اليمن. قرى يمني ارجج. فأمرني نأجج أن آخذ أنفولو من كل حالم كافر شوف بلغ إرى إذا كان كدشني غير يو دينارا أمتان دينارا توكن وتو كافر أمتا هندا وري بلغ دينارا نوكن مسكين ما إسلام رجستي صداتين نتو أكنت فرنجي أركدي كوفي من إساني إيه كوفي سجارة إساني دي كوفي دلتي جار سب جارتي إيه كوفي فوم بو يباتو مكاسة ماله تيني تو مسلا نوكبرن خاسلا إيه نوتي ربي نرى فقان ربي نكزت نقول كده ماله ودو جباته نمني سلاوة تجرا نعم. أو عدله يو أمو إنني دينارا كم كتا موفريا هجو كما يمني تدام تاتي أبو دينارا تكا جيتشو ديناري تكا دولارا كما موفريا هجو كتا دينارا تكا رافودا بري توبا كرا كمي ديناري تو يبلا مغيت namni hundinuu akkas irraa fuudhan kaafira ballage hundarraa yookiin na huccuu meedaa huccuu qixa sanii irraa fuudhan amatatti akka itti islaamni itti bulchullee ilaala. أخرجه الثلاثة warra sadii odeessee jira. وصححه ابن حبان warra sadii jettama warra sadii eenyufa. Ajaa'iba qabdaa reef irri fagaata Mahdi warri sadii eenyufa Abu Daawud Tirmizi maasha Allah dhageette haaya Abu Daawud Tirmizi doolaara afur yoo adda 400 hagam doolaarri afurii 400 fi hoyimi gara 400 amma shilingi asii birri illee Itoophiyaa garuma 400 jechuudha. Akkasitti irraa fuudhan dhiira rabbi dhiira nuu haa fidu manuu addunyaa tan irraan godaane guyyama tokko guyyaa duunu beebiran kunnu guyyaa teennaan kennee illee hin duunu sodaa uduma sodaan udu waan dabarfanne rabbi nuun ajjeesi khayrii wayii naam. وعن عيد بن عمرو المضيني آية رضي الله عنه نعم عن النبي اللهم صل على محمد وسلم نعم. قال نجد الإسلام يعلو ولا يعلى هذا كله سلام الإسلام إسلام ما الإسلام إسلام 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 الإسلام يعلو ولا يعلى جد إيه قرين كسرها قبل يعلو إسلام ما قل قرر الإسلام ما وفي نوتي نفكات ماله الإسلام يعلو أوليسين قرر قلتاتو ولا يعلى إسير ربون دينين تقول لك قلتون ما أسمى الدنيا قدانو namni diin kan haa baratanii jettee addunyaan gabaastu hin jiru addunyaan islaamaatu qur'aana kana mootummaa kamtu gadhaabee haa baratanii warri baratu mindaa kuma haganaan miliyoonaan baratuu qaba jedhee namni mootummaan addunyaatu ta islaamaatu isa dhaabde jirti rabbi akkanuma oofata miskiinuma kana oofee guyyaa qiyaamaa ofii isima tana sodaata addunyaa nama warra akkasitti ni guree qabdu keessa islaamaalee guddise sodaatti homaa harkaan qabu beekaa sababu inni islaama ta'e ikkana taate nama areeda tokko halkanii jennaan akkisa sakata irraa siqanii islaamummaa qabaan islaammaan tun ol wanni isii ol ta'u hin jiru akka itti sodaatan laalame simaa qamisa uffatte kana ka uduu si barbaaden duu biyya taate tafii fi injiraan keessa jiru kana si baqatan yookiin mallaqaan qaba sodaa hagamin na kennaa kenne rasuulli alayhi salaatu wasallam deemsa ji'a tokkootiin jenne yoo bira dhaabatte akka onneen taatti ilaalatti namni irraa siqanii meeshaan falaalanii beeku. Meesii areeda qabaattee mudawwara gootee bakka itti sakattan yoo xayyaara fa seenuuf taate dubbiin si jabaatti morra kaawwan si jabaatti ilaal sodaa wal keessa fiiganii gariin irraa siqee akkana taate udiyoo san wannummaa wayii wanni akka Afuufa wallee achi dhooye hin dhumaniyyuu. Naam. أخرجه الدارقطني. Daaraqutni odeessee jira. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله اللهم صل على محمد وسلم Ergamaan Rabbii قال haala ni jedhe. لا تبدأوا اليهود Yahudaan hin eegalinaa. والنصارى Nasaaraan illee eegalinaa. بالسلام. Isaan assalaamu alaikum jedhinaa. Assalaamu alaikum hin jedhaniin. Yoo isaan assalaamu alaikum jedhan waa alaikum jetta malee guutteen deebistu. وإذا لقيتم Isaan guutanii deebisanii diqqeesse waa alaikum isin irra. Waan isaan wanni isin yaaddan wanni isin haqa godhatan isin haasawatu jechuudha. Guutanillee deebisan assalaamu alaikum hoo jedhe waa alaikum jettan isin irratti haa jiraatu. Wanni isaan garaa keessa yaadantu isinii caalan jenne wanni isaa ol isa irra. Yoo isin dhufe kaafirri tokko si ajjeesu malee waan biraas itti yaaduu jenne beekama. Sun ufumarraa fuudhe laa tarudduu jedheemi wa alaikum jedhaa jedhe rasuulli. Hadiisa keessatti qaraani. Naam. وإذا لقيتم Yoo isaan qunnamtan أحدهم tokkoo isaanii yoo qunnamtani في طريق karaa keessa yoo itti dhuftani فاضطروه isaanin rakkisaa. إلى أضيقه. Gara karaa dhiphaa qabaa ammoo yoo asii walitti dhuftan gara konkolaataa achi qabaa haa konkolaataa irra deemu. Ufii gara jalaa gorteen jedhini amma asin maal goota dildila wayii yoo itti dhufte silaa gara qilee qabda amma qileen hin jiru mure yoo hayiwee irra itti dhufte gara na gori gara ati nagaa gara konkolaataa achi qabda haa irra deemu. Atillee goriitu munaafadhu akkan kana beekanii yoo kana beeke eeggataa beek yoo inni nusi eeggataa. رواه مسلم. Haa qara ka wallola qabdanii walitti dhuftanii yoo salaama kasin qara wallola qabdanii sun ka wallola qabduu miti ka inni nusi salaama warra kan warra walloltu qara yoo wal keessa ta'e warra hamma yeroo araara waliin qabdu jechuudha. Waa'ee maalii keessa jirra? Waa'ee araaraa keessa jirra. Warra araarama waliin qabdu malee kaan karaa maalii wal barbaadaat? Sayfii wal barbaada. Ayyee. Itti qilee achi massita jedhiin. Achi massi jedhiin gara qilee maal jennaan? Kun shururu yoo haadha abbaa karaa isaan aanummaa eeggatan gaafni walnummaa wal dura eegalanuu ati adadaa yoo si fakkaatu yoo eegalte amaara dhattee kaafira amaaraatu si dura kamii eegalte kan keeti malee galtee eegaltu haadha abbaa taate haadha abbaa rasuulaatu warra ibiddaati beeku. Naam. رواه مسلم. آية. وعن المسور ابن مخرمة. آية. ومروان. Yoo islaamummaan gabbuute inninuu uduu lubbu ilma isaallee ta'e wanni duubatti eegu hin jiru. Yoo inni dhiyoo ta'e karaa lakka diinii haadha abbaa kiyya akkana jedhu yanuun fedhu jedhee yoo kayrii isaan feene garagala. Naam. رضي الله عنهما. آية. أن النبي اللهم صل على محمد وسلم خرج عام الهديبية. bara Hudaybiyaanii bahee jee rasuulli. فذكر الحديث Hadiisa ni odeesse. بطوله. Dheerumna isaatiin. وفيه Achi keessatti. هذا ما صلح. هذا كل ما صلح وان أرارمه. عليه محمد بن عبد الله. محمد بن عبد الله. سهيل بن عمرو. سهيل اللي وأرب ولي أرارمني. على ودي الحرب. لولا ديسو الرد. لولا نديم يعني أمتا جانسن جنة جانسن ديسو نديم يعني كافر أولي قال. 10 سنين. 10 سنين جنة كدن. إسلام ما يروسن كيس بلدته جن. نمني يو بديسومان أرقمته. والناتان وفتاويتني محاضرة. أما ديمقراطية أمريكان قوتكوني تزايرات الإسلام فيدي بيتني. أوفر وفتا. نمني بورد يجوكس إسلام ما. هذا سالة ميتو ديمقراطية سنجتون. هذا جيس أمريكا جيس كبرت ديمقراطية إنت جنة إسلام ما ديمقراطية إسلام ما فيدي بيك أنا جنني. نعم. يأمن فيها الناس. كلمة ما تجلس النجاة. ويكف بعضهم. أكا أوف أبو جري غرين إنساني. عن بعض. غرير. أخرجه أبو داود. أبو داود تدرس. وأصله في البخاري. أصلي حديثني بخاري كيس جراج. وأخرج مسلم. مسلم يوديس. بعضه. من حديث أنس رضي الله عنه. آية. وفيه كيس. أن من جاء. أن إلى ورمال جور مشركة أن من جاء نما دفجان. منكم. إسن الرا نمني إسلامة إيجارك يدفجان الرسول. نمني نما تجروان جرلان. لم نرده. لم أن من جاء منكم إلينا جري. أن من جاء منكم. نم إيه رسول واجل نم سئرا كفرين الطفل. لم نرده. إسان دي بنوجا رسول. عليكم. قال إسان دي بنوجا. ومن جاءكم. نم إسان الطفل جري. منا. يو نورا ورا مكة كإرا إسلامة إيجارك يسانجر مدينة دفه. رددتموه. نو ديبستان جاني رسولا. رددتموه علينا. نور رد ديبستان جاني كنز أرارمنا يوكان سين أرارمنا جاني رسولا. فقالوا. صحابان نجي أم فقالوا نجران. أتكتب هذا. يا رسول الله دبي كنني قرطا جاني. دبي نم إسلامي دفه قبا كافر أتش ديبسا جاني. لا دبي جب دبيها. أتكتب هذا يا رسول الله. يا إرجما ربي دبيتنا يا إسلامي ور إسلامي كافر قمنا دبينا تنني قرطا جاني. قال نجدين. نعم. إني قرأ يا رسول الله. إنه من ذهب. إنه شاني من ذهب نما نرى كفر ديمه. إليهم. قال ور مشركا نما نرى كفره. فعبده الله. ربي سفقي سراجي قرار رحمة الرب. مرتدي يتيس ربي سفقي سراجي. ومن جاءنا منهم. نما إساء أمانين دفين تساني ديبيمني. فسيجعل الله له فرجا. ربي بنا إساء قداجي. ومخرجا. كرايات الربو إساء قداجي. ما أجمع قبلي جنة ربي فرماتا في النبي. فرماتا في داف جنة مسلاما كفين اللي نقول ربي بنا إساء قدا كرايات الراتين بو إساء قداجي. وما ركتنا قداجي. وعن عبد الله بن عمر رضي الله عنهما عن النبي اللهم صل على محمد وسلم. نعم. قال من قتل. نمني أجيسه مؤاهدا. نما آدي ولينجر لم يره. إن أرجو رائحة الجنة. حفور جنتان أرجو جل حفور جنتان جنة أفرتما حفور نم آدي كافر ولينجر إن أجيسه. وإن ريحها. حفور سا حفور جنتا. لا يوجدني أرجما جل. من مسيرة 40 عاما. ديم سجنة 40 فكنيا نمني وأستي وأنا كفوني فافيلا جراتي حفور سا سنة ما دايو حفور أرجع. متری تکاله مسجد حفور دامی أرجان جنتا هذا گویا أمت 40 نمت آجی إذا أرجو جنم نم آدي ولينجر نم أجيس جنتو جتشو كافر آدي ولينجر ولينتو جاني. أخرجه البخاري. بخاري تو دیسے.